يسعد لي صباحكم، صباحكم ورد وعسل. ان شاء الله رايح الى اجمل مكان موجود وين؟ مدينة الحمامات او حمامات الياسمين، وهو رحلة القراصنة. يعني من هاي لازم اولويات المسافر يجي يقوم بهاي الجولة. ان شاء الله راح اروح واستكشفها، وانا هسه حاليا من اعلى الفندق. هذا فندقنا اللي فئة 3 نجوم، اللي سعره، اكرر السعر مالته للفائدة للجميع، هو سعره 107 دولار ل3 ليالي. هذا ال view من فوق، هذا البحر وراي، راعوا عمود اخليكم بالصورة. هذا المسبح، المسبح همين، يعني من اجمل وافضل الفنادق اللي في 3 نجوم هو هذا. صاير ما قريب على البحر كلش 100 متر. يعني الشارع هذا كله مطاعم، كوفيات، شنو تريدون موجود هنا. هسه راح اراويكم المسبح. اخوان هاي صورت لكم الفندق من برا. هذا الشارع وهاي فندق، الاسم من برا راح اصلكم اياه من جوا، بس هذا المنظر الخارجي. هاي من هنا المدخل. هاي من الطب، هاي المدخل الثاني هذا. هاي عندك المطعم هنا، هاي حديقة، يعني شلون المنتجع صاير مثل ما قلت لكم. بعض هاي الاجواء حلوة. عندك هنا مطعم كوفيات. هذا عندك هنا مطعم، اكو عندهم وجبة ريوق ووجبة عشاء، هم توفر سعر وجبة العشاء 30 درهم، اي ما يعادل 15,000 عراقي. الريوق كذلك. هسه ان شاء الله راح اراويكم الغرفة. مضبوط، انت صحيح. هاي المطبخ، هاي الحمام، هاي جلسة هنا بسيطة، هاي إطلالة من هنا. السعر 3 ليالي، 3 ليالي تصير شخصين ب107 دولار. 3 ليالي شخصين ب107 دولار. إن شاء الله وافيتكم بالمعلومات الكافية عن الفندق. على المهم من تجون، يعني جايين وحدكم مو شركة، عندكم معلومات كاملة وعندكم صورة واضحة عن الفندق وعن الشارع وعن المطاعم اللي موجودة وعن موقع الفندق أصلا والسعر كله، يعني قلت لكم إياه. في أمان الله وحفظه. إخوان وصلنا ولله الحمد إلى المارينا. الطريق من الفندق المارينا هو ربع ساعة. أجرة التاكسي 10 دينار تونسي، ما يعادل 5000 عراقي. هسه راح نشوف الجولات، نشوف الاسعار، ونعطيكم ادق التفاصيل. اخوان وعندكم هذا الساحل كلش جميل، يعني فد شيء وما شاء الله، يعني الاجواء خرافية خرافية بشكل. هذا عندكم الممشى، يعني المسافة مالته كلش بعيدة وكلش جميل، يعني تتمشى هنا العصرية، تجي هنا تسبح بهذا البحر الجميل، فشيء كلش راقي. احنا راح نروح ان شاء الله نشوف مال المارينا ونشوف رحله القراصنة ايش قد سعرها، شنو الجولات، شنو تشمل، ونعطيكم ادق التفاصيل. اخوان لا تبخلون علينا بالاشتراك بالقناة وتفعيل زر الجرس. هاي عندكم العربات، اذا عندكم اطفال هنا تستاجرون ذني اليوم يتونسون بهذا المكان. هاي باعوا، هاي كلها يستاجروها، اكو صغار واكو النفرين او الاربعة، تقريبا اربعة. هاي الاجواء حلوة. ان شاء الله هسه نروح المارينا، راح نشوف الرحلة مال القراصنة. اخوان هاي المارينا، عندكم خاف تجون هنا وتقدرون تحجزون رحله، لا تحجزون من ذولا اللي اول ما تنزلون تمشون راح يجيكم ذولا يقولون لكم ها رحلات ما ادري شنو. حجزوا من هاي الاكشاك ذني، هاي اكشاك مضمونه واكشاك رسمية، منا حجزوا رحلاتكم. هاي عندك كوفيات، مطاعم، شنو اللي تردونه موجود ومتوفر هنا، والاجواء جميلة. اخوان صار اظن السفن صارت باخر المارينا، يعني شلون تقول اخر شيء، من تجون تفترون على اليسار وتطلعون اخر شيء يم هذا الجسر. بس هسه راح اشوف لكم الحجز والله شنو قصته. هنا بعد ماكو اكشاك وانا بعد ما حاجز. تصير رحلتنا بهاي السفينة. اخوان منا ان شاء الله راح تبدي رحلتنا برحلة القراصنة، راح ان شاء الله اوافيكم بالمعلومات وشنو موجود داخل هذه السفينة، والرحلة وين تروح وين تجي وش قد التوقيت وش قد يعني وقت الرحلة كلها كاملة ان شاء الله. ابقوا على تغطيتنا. هاي اول ما تدخل، هاي من هنا والجلسات والصعدة فوق، من هنا راح نصعد فوق. انسه دي عنا les bandanas تاع les pirates ياسمين، اللي يحب ياخذ les bandanas pirates ياسمين contact مستر الشبح نينجا and شاروخان. صحيت صحيت Yes. After music swimming. كوباسة بانيو ناخذ العوم بعد العومان مفتوح مركب العسبان. جيبوه انتم فزوا قعدوا. عندنا تصويت على العريس عاد. Any English people to turn the ball. England! England! صربيا! الفرنسي! أرمينيا! رومانيا! سلوفاكيا! أوكرانيا! أوكرانيا! جاي يصير الدول يعني يا دولة يا دولة. اشربوا فارينا يا عزيز، اشربوا فارينا. يلا باش بلجم فريد بالمايونيز. ليبيا جرب اسمعوا النقرة، اسمعوا النقرة التوانسة. Les Algériens ينصر دينك يا عزيز. Les Algériens. امين. Okay, only dog, only music. Nice dog, nice music, nice les Arabes, nice tourist, nice tourist. شيخو نفردوا ونروحوا فرحانين. Everybody, hands up, ننزل دينا، ننزل دينا، ننزل دينا نروح. نفس الريت، نفس الصف، الناس كلهم مع بعض. Hands up, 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 everybody, listen. Everybody down, let the music, everybody. Sensual, o movimento sensual, sensual, o movimento sexy, sexy, o movimento sexy, sexy. Ya que se vienen africanos por el valle que es una, para bailar esto es una, para gozar esto es una, para bailar esto es una, y las mujeres lo bailan así, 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 así. Todo el mundo una mano en la cabeza, una mano en la cabeza, un movimiento sexy, un movimiento sexy, una mano en la cintura, una mano en la cintura, un movimiento sexy, un movimiento sexy. Y ahora empiezo a manejar, suavecito para abajo, para abajo, para abajo, suavecito para arriba, para arriba. طبعا هاي مرحلة السباحة، هاي هسه مرحلة السباحة، يعني جاي تيتون وسبحان. جو بارد والله، شو مال. محمد محمد. Wait. اضرب يا ابو حاتم. ها؟ اخوان الحمد لله والشكر، رحلتنا كملت، ورحله ممتعة ورحله جميلة، وتستغرق الرحلة 3 ساعات، 9:30 ل 12:30 تنتهي اخر شيء. يعني اعطيكم فد معلومات عن الرحلة. الرحلة هي عبارة عن شلون تقول فعاليات. حبيبي وعليكم السلام ورحمة الله. الله يسلمك. فعاليات يقومون بها الاشخاص، طبعا شفتوا يعني جزء من عندها، يعني مال بسامير ذني وشغلات مال التسلق وشغلات وايد وايد، اكيد وضحت عندكم بالصورة. 3 ساعات مثل ما قلت لكم. وجبة الاكل يعني سمك، قطعه مال سمك ومعكرونه وزلاطه، يعني مو فد وجبة قوية لا، فقط ذني، لان هي رحله 3 ساعات من 9:30 ل 12:30، وسعرها 30 دينار تونسي، ما يعادل 15,000 كلها الروحه. اكو بيهم تقدر تحجز اونلاين، هم يجون ياخذونك من وين قاعد بيا فندق، يجون ياخذونك للرحلة هنا للميناء. وبعد شنو حج ياسر؟ ايش تعطي انطباعك عن الرحلة وعن؟ اعطي تقييم 7 من 10. يعني 7 من 10 زين، زين نوعا ما، يعني تجي تغير جو. هي رحله لازم تجي، انت اذا جيت لمدينة الحمامات او سوسة هم نفس الفعاليات، فلازم تقوم وحده، اما بسوسه اما بالحمامات. واي شيء تردون كتبوا لي بالتعليقات وانا بخدمتكم ان شاء الله، تلقون الرد سريع جدا. اخوان وملاحظة ثانية، ملاحظة ثانية وهي هذا ميناء الحمامات، هاي السفن صورت لكم اياها اكيد. فمن تكملون من الرحلة اذا حابين هذا الساحل يمكم باعوا، اذا يطلع عندكم واضح من هنا، اذا تقدرون نفس الشيء هم جيبوا شورتاتكم، لان الوقت حلو ب 12:30 الظهر، فد شيء حلو تقدر هنا هم تجي تكمل رحلتك وعلى الشاطئ هذا جميل والامور طيبة، وفد شيء كلش حلو، ساحل جميل جدا، انصح به وبشدة. هذا الميناء عندكم باعوا، هذا الميناء كلش حلو، يعني تستمتعون. تجي تحجز هاي الرحلة ب9:30، ترجع ب12:30، تكمل على الساحل هذا الجميل، تاخذ لك ساعة ساعتين، ترجع تتمشى هنا بهذا المكان، هم كلش حلو وكلش حلو.